گوہر ءِ ارانی داستان۔ گوہر ءِ ارانی داستان ایوکا گوہر ءِ ارانی کشگ ءِ داستان ءُ کسہ نہ انت، بلکیں اے رند ءُ لاشار ءِ 30 سالی جنگ ءِ نیمگا اولی گام انت کہ تاں 30 سال ءَ بلوچ ڈیھ ہمے آس ءَ سچیت ءُ ہزارانی پلگدیں جان زیان بنت۔ کسہ چش انت کہ بی بی گوہر نامداریں مالدار رادو ءِ مزاریں جنک بوتگ کہ آ گوں وتی ہاریں گورم ءُ گوسکاں، میش ءُ گورانڈاں، گامیش ءُ گونچ ءُ سیاہ موریں بز ءُ اپسانی کلسکانی سردار گوہرام لاشاری ءِ زمینانی سرا تاں بازیں وہدیا مپت ءَ نندیت ءُ وتی مال ءُ دلوتاں چارینیت۔ چہ گوہر ءِ مپتیں مال چارینیا گوہرام وش نہ بیت۔ آ یک روچے نوہان ءُ ایدگہ مردماں لوٹائیننت ءُ گوں آہاں ہمے گپ ءَ جننت کہ گوہر مئے زمینانی سرا نشتگ ءُ مال چارینیت۔ نوں باید انت کہ آ ہشکا دمگاں وتی مالاں مچارینیت ءُ آہیا را باید انت کہ دہ یک بدنت۔ چرشانی وت ماں وتی گپ ءُ رپ ءُ سوڑگ ءُ جوڑگاں چہ نوہان ءُ لاشاریانی لشکر ماں راپیچ ءُ جگینا رونت۔ آ اودا چہ گوہر ءَ مالیات دہ ءُ یک تہنا نہ گرانت، بلکیں آئی مال ءُ دلوت ءُ زر ءُ سیماں بیگاج ءَ برنت۔ گوہر ءَ گیشتر نوہانی پل مال کننت ءُ دگہ بازیں بیشکاری ءُ کارزوالی بازیں ہرابی کننت۔ چوشکہ اے لشکر چہ گوہرام ءِ نیمگا اتکگ، پمشکا گوہر چہ ہماہی ءَ زانت چہ ہمک سال اے رنگیں ہلک سوچ، دوار پچیں تاوان باری ءُ سلکاریاں گوہر تنگ کئیت۔ چہ گوہرام ءِ ہند ءُ آپریچاں پاد کئیت ءُ چاکر ءِ گورا روت ءُ باہوٹ بیت۔ اودا چاکر ءَ دراہیں ہرابی ءُ پل مال کنگ ءِ ہالا دنت۔ چہ آئیا وتی مال ءُ دلوتانی ہاترا جید ءُ جاگہ لوٹیت۔ گڑا چاکر آئیا را گوشیت کہ تو کچڑوا بنند کہ اے تئی مال ءُ دلوتانی جید انت۔ من ترا بکشاتگ، تاں ہپت پشت ءَ تئی میراث انت۔ وہدے گوہر ءِ لڈگ ءِ ہال روت، میر گوہرام ءَ رسیت کہ گداریں گوہر ءَ لڈتگ، آ پہ باہوٹی ءَ میر چاکر ءِ گورا شتگ۔ اودا آئی ءَ مارا بدنام کتگ۔ نوں گوہرام وتی مردماں گوشیت کہ شما برویت گوہر ءَ پدا بیاریت، پرچا کہ آ مئے گورفان ءَ بوتگ، مئے باہوٹ بوتگ۔ اگاں رند پہ گوہر ءِ لڈینگ ءَ رازی نہ بنت، گڑا پہ زور آئی ءَ را بلڈینیت ءُ بیاریت۔ گوں گوہر ءِ اے حکم ءَ آئی ءِ وتی مردمے چوٹا آئی ءَ را باز منت کنت ءُ گوشیت کہ سردار، تو اے کار ءَ مکن، گنوک مبو، وتی لشکر ءَ راہ مدئے کہ رند چہ تو چہ نزور ءُ نامردیں مردمے نہ انت۔ بلے آ چوٹا ءِ گپاں گوش نہ داریت ءُ آئی ءِ لشکر ملک دینار ءِ سرگردگی ءَ رندانی ہند ءَ روت ءُ سنگر بیت۔ چہ اے لشکر ءِ روگ ءَ پد ماں بلوچ راجدپتر ءَ رند ءُ لاشاری 30 سالی جنگ بندات بیت کہ اے جنگ ءِ تہا دوئیں نیمگ ءَ ہزارانی حساب جانانی زیان بیت۔ عین الف بلوچ۔